بانو هاڻي تنهنجو مون سان رويو صحيح ناهي. مان ڄڻو تنهنجو ڪجهه لڳان ئي ڪونه ٿو. زندگي سيکاري ڇڏيندي آ سالار. آخر مهروء ۾ اهڙو ڪهڙو ڪرشمو آ، جنهن توکي پاڻ ڏانهن قائل ڪري ڇڏيو آ؟ هن جو اخلاق، هن جي سچائي، هن جي نصيحتون مون ڏٺيون آهن. هوء کير وانگر ڌوتل آ. مان به عورت آهيان سالار خان، مان سڀ سمجهان ٿي. بهرحال تو اهو سٺو نه ڪيو آ. پنهنجي مڙس جي شان کي نڻان اڳيان وڪرو ڪري ڇڏيو. بانو منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. مهرو توسان ڪڏهن به سچي ڪونه ٿيندي. ائين ناهي سالار. جن اکين سان مون مهروء کي ڏٺو آ نه، تون نٿو سمجهي سگهين. تون ڀلي مهروء سان همدرديون جتاء بانو. پر منهنجي اندر جو شعلو ڪڏهن به نه وسامندو. ائين ئي ڦڙڪندو رهندو هو. اهو ئي فرق آ تو ۾ ۽ مون ۾. تون ڪيترا به حيلا هلاء، پر تنهنجي سوچ کان منهنجي اڏار اڃا مٿي آ. مان ڏسان ٿو ته تنهنجي ڪيتري اڏار آ. پر منهنجي ڳالهه ياد رکي شايد عقاب کان وڌيڪ ڪنهن جي به نظر ناهي هوندي ۽ باز کان وڌيڪ ڪنهن جي به اڏار ناهي ٿيندي. آخر ته ٿڪجي هيٺ ڪرندينء، پوء پڇندومانء. نه نه نه، هيٺ ڪونه ويهندس. وري به ڪنهن وڻ جي ٽاريء تي وڃي ويهندس ۽ اتان اڏار شروع ڪندس. ته پوء توکي هوائون کڻي وينديون. منهنجي ڳالهه سمجهي وئين نه؟ وريام، او هو سامهون ڏسين ٿو نه ڪيلن وارو باغ جيڪو پاڻ ٻوڙايو آ، ان مان اٺاس وڏيري کان لکرائي وٺندس. ڄائي ناهي ناني مون وٽ. وريام، ڄمندي به، ڇٺي به ٿيندس، نالو به رکبس ۽ مهانڊو به نانيء تي ئي هوندس. تون ويٺو ڏسجانء ته هاڻي جنڊ ۾ ٻوڪي ڪيئن ٿي پئي. گوهر خان، مان به اهو ئي ٿو چاهيان، پر اهو ٻڌاء ته اهو ڄائي ڪيئن؟ ظاهر ته ڪر نه ڀلا، ڪا دل کي ٽيڪ ته ملي نه. وڏيري مهرو اڄڪلهه هن سلطان سان زمين تي گڏ ٿي گهمي. همراهن ٻڌايو، پويون لڳس، پر هو نڪري ويا. هو اتي رکيس گور خان اتي. اڄ مڃي ڇڏيم، منهنجي دل ٺاري ڇڏي يار. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.